ها استاد ڳجهارت چئي ٿي، جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه واه، جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها. ها ها لوهه جي ڏسان ها. واه سائين واه، نالو، نالو سائين پريل ڪونه ٿي چوي. بچ. نالو صدام ڪونه ٿي چئي. بچ. نالو امداد ڪونه ٿي چئي. بچ. نالو ورايو ڪونه ٿي چئي. بچ. الله ڏنو نه ٿي چئي. بچ. الله رکيو نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. نالو سائين ڇا ٿي چئي؟ نالو خادم نه ٿي چئي. بچ. اسماعيل نه ٿي چئي. بچ. رياض نه ٿي چئي. بچ. رحمان نه ٿي چئي. بچ. احمد نه ٿي چئي. بچ. وسايو نه ٿي چئي. بچ. لقمان نه ٿي چئي. بچ. لکانو نه ٿي چئي. بچ سائين اڃا. لکمير نه ٿي چئي. واه سائين واه اڃا بچ. واه سائين واه جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها. لوهه جي ڏسان ها. نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين مبارڪ نه ٿي چئي. بچ. لوهه شادي نالو نه ٿي چئي. بچ. شادمان نه ٿي چئي. بچ. واه سائين واه نالو سائين ڇا ٿي چئي؟ حاڪم نه ٿي چوي. بچ سائين سائين اڃا بچ. روشن نه ٿي چوي. بچ. گل شير نه ٿي چئي. بچ. واحد نه ٿي چئي. بچ. الله بشڪ نالو نه ٿي چئي. بچ. هادي بشڪ نه ٿي چئي. بچ سائين اڃا واه بچ. سائين واه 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 نالو سائين ڇا ٿي؟ پسند نالو نه ٿي چئي. واه سائين واه اڃا بچ. نالو پيار نه ٿي چئي، پرڻو نه ٿي چئي، پرديسي نه ٿي چئي، محب نه ٿي چئي، من نه ٿي چئي، نالو من ٺار نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. واه سائين واه جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها. لوهه جي ڏسان ها. لوهه جي ڏسان ها نالو سائين ڇا ٿي چئي، نالو سائين ڇا ٿي چئي، نالو سائين شرافت نه ٿي چئي. بچ. اياز نه ٿي چئي. بچ. خدا ڏنو نه ٿي چئي. بچ. نالو سائين ڇا ٿي چئي، نالو لکانو نه ٿي چئي. بچ. واه سائين واه نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها نالو. نالو سائين ايوب نه ٿي چئي. بچ. اڪبر نه ٿي چئي. بچ. اڪبر به نه ٿي چئي. وسايو نه ٿي چئي. وسايو اڃا بچ. نالو نعيم نه ٿي چئي. بچ. وسيم نالو نه ٿي چئي. وسيم. بچ سائين اڃا بچ. نالو انتظار اتبار نه ٿي چئي. بچ. واه سائين واه جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها نالو سائين ڇا ٿي چئي. نالو سائين ڇا ٿي چئي. نالو امداد نه ٿي چئي. بچ. اتبار به نه ٿي چئي. بچ. نالو سائين ڇا الڻ نه ٿي چئي ولڻ نه ٿي چئي موسو نه ٿي چئي. رحيم نه ٿي چئي نالو، نالو سائين ڇا ٿي چئي، نالو باقر نه ٿي چئي نالو. بچ سائين اڃا بچ. واه سائين واه نالو سائين شريف نه ٿي چئي. بچ. واه سائين واه نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها سائين نالو ڇا ٿي چئي، نالو سائين ڇا ٿي چئي، علي نواز نالو نه ٿي چئي. بچ. سائين نالو مبارڪ نه ٿي چئي. بچ. نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين ڇا ٿي چوي، نالو سائين ڇٽو نه ٿي چئي. بچ. نالو بچو نه ٿي چئي. بچ. نالو وريام نه ٿي چئي وريام. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه جي سوکڙي آ جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها. لوهه جي ڏسان ها. لوهه جي سائين ڪينچي آهي ڪينچي. بچ سائين. لوهه جي سائين ڇا ٿي چئي شيخ نه ٿي چئي لوهه جي. بچ. لوهه جي سائين بندوق نه ٿي چئي ڪا لوهه جي گولي نه ٿي چئي ڪا ڪرف ڪا ڪنجي لوهه جي نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. لوهه جي سائين ڇا ٿي چئي لوهه جي سائين ڪناري نه ٿي چئي لوهه جي وڍ ٽڪ نه ٿي چئي لوهه جي سائين ڇا ٿي چئي لوهه جي لوهه جي سائين ڇا ٿي چوي لوهه جي رم نه ٿي چئي رم لوهه جي. بچ سائين اڃا بچ. سائين تيز ڪا تلوار لوهه جي نٿي چئي. بچ. لوهه جي پليٽ ڪا نچڪڻي لوهه جي نٿي چئي. بچ سائين اڃا بچ. واه سائين واه نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها لوهه جي ڪا در ڪا دري نٿي چئي. بچ. لوهه جي سائين ڇا ٿي چئي لوهه جي ڪا تار نٿي چئي. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه جي سکڙي آ واه سائين واه جي مان نالو ڏيان ها ته لوهه جي ڏسان ها. لوهه جي ڏسان ها. لوهه جي ڏسان ها نالو سائين ڇا ٿي چئي اسماعيل نٿي چئي نالو مور نٿي چئي. بچ سائين. نالو سائين پکي نٿي چئي. بچ. نالو سائين خالق ڪو مالڪ نٿي چئي. بچ. واه سائين واه نالو ڏيان ها ته لوهه جي نالو سائين ديدار نٿي چئي دلبر نٿي چئي. بچ. نالو سائين ڇا ٿي چئي نالو سائين پريل نٿي چئي نالو سائين ماڪن نٿي چوي. هڪ هاڻ ڳجهار ته ڀڳي ڏي نالو ماڪن. نالو ماڪن. ماڪن. واه سائين واه تاڙي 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 سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو ڳجهار ته صفا ماري وڌو تو واري ٻيو. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. نالو ٿئي ماڪن لوهه جي ٿئي نهرڻ چي ٿي جي مان ڪنا ٻڌان ها ته هي نهرڻ ڏسان ها. واه سائين واه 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 سائين واه نالو ماڪن. ماڪن. لوهه جي نهرڻ. نهرڻ. واقعي سائين لوهه جي نهرڻ آ چي ٿي جي مان ڪنا ٻڌان ها ته نه هي رڻ ڏسان ها. نه هي رڻ ڏسان ها. رڻ ڏسان ها. رڻ. واه سائين واه تمام ڀلي سکڙي جن پيارا دوستو هي ڳجهارت ڏني روشن پاڪستاني. تمام سٺو سگهڙ آهي ۽ هن جا وڏا به تمام سٺا سگهڙ آهن ۽ هي اسان جي ننڍڙي محنت آهي روشن پاڪستاني تمام سٺو هي وڊيو ۽ سٺي ڳجهارت ڏني پيارا دوستو پهريان وانگر جيئن مان توهان کي رڪويسٽ ڪندو آهيان ته هي منهنجو چينل حاڪم پاڪستاني هن کي سبسڪرائب به ڪندا ۽ بيل آئيڪن کي به پريس ڪندا ۽ ڪجهه پيار محبت ڏيندا ۽ چينل کي اڳتي ٿورو وڌائيندا ته جيئن توهان جي حوصلا افزائي ٿيندي جيئن ته ۽ نوٽيفڪيشن کي لازمي پريس به ڪندا جيئن منهنجي اچڻ واري ويڊيو توهان تائين بروقت پهچي سگهي پوء دوستو سنڌ واسيو موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت مهربانيون.